کچھ نہ آتا ہے تو شامت نہیں کرنی تاریاں بھی گونج دے بیچے میں بنا تکلا بنا واتے سا کسے طرف دے محتاج نہیں حاجی محمد یاد بٹی وہ دل کی چوتوں نے کبھی چین سے سونے نہ دیا جب چلی زرد ہوا تو ہم نے تجھے یاد کیا دست مبارک پہلے دستار بندی اس کے بعد یاد بٹی سے آتا ہے انشاءاللہ اپنے سونے خوبصورت الفاظ دینا اپنے سامنے رکھ سے ایک بار یہ دستار بندی واسطے بسم اللہ حاجی سفر اقبال زرگر صاحب سب کا کنسلر سادے سے باقینا سرمایہ حاجی صاحب کیا بات ہے کیا بات ہے تمام سے ہمارے مل کے پائی کنارے پائی تنی زمانہ کنارا حیدری یہ کیا بات ہے جناب داڑیاں دی گونجنے بیچے حاجی محمد یاد بھٹی ایک باری زوردار داڑیاں جی حاجی صاحب ہو جی بسم اللہ جی ظفر صاحب مبارک بسم اللہ الرحمن الرحیم آج دی تقریب دے دولے ملک محمد امجد زرگر صاحب میرے بیٹے مبشر زرگر جناب ملک مبشر زرگر صاحب اے آئیدہ پروگرام زیر صدارت ملک صدام زرگر صاحب خصوصی مہمان جناب رائے فیصل فیصل بھٹی صاحب رئیس اعظم بوندو والی جناب رائے نصر بھٹی صاحب رائے صاحب خان بھٹی صاحب تمام دوست احباب جناب لیاقت کھچی صاحب جناب احمد ریاض سنگا صاحب جی ملک احمد ریاض سنگا صاحب محترم جناب حاجی ظفر اقبال زرگر صاحب جناب فوجی عبدالرحمان صاحب جناب حاجی افضل صاحب حاجی اشرف زرگر صاحب ملک محمد اکرم زرگر صاحب ملک محمد عبداللہ زرگر صاحب نالا جناب ملک صادق سیالوی صاحب ٹائم دی بڑی قلت ہے امجد برسر بدلہ بارجو المقصود چند منٹ دی حاضری اتفاق بڑھ دے انہاں دیاں محبتاں زرگر صاحب والا دیاں کہ انہاں سانو یاد کیتا ہے میں جڑے چند منٹ جناب دے سامنے نوکری دیوا مہربانی کرنی اپنی سماعت نو توجہ دے نال رکھنا سب تو پہلے حسب عادت ایک مسلسل قطع خوشحالاں دی شان دے وچ اس تو بعد دنیا داری دا جو سلسلہ ہے جو میرے کول ہے میں جناب دی خدمت وچ عرض کر کے انشاءاللہ سٹیج چھوڑ دس بشار نو لے میں خدا بنا کے خدا نے اعلیٰ مقام دیتا ماحول اس قسم کا ہے ولیمے کا ماحول ہے کسی کا چہرہ اس پاس ہے کسی کا اس پاس ہے لیکن کل جڑے وہ اللہ تعالیٰ سنن واسطے جڑے پاس ہے یہ ہوئے سن سکتے ہیں توجہ سمال نال سماعت فرماونا بشر نو لے بے خدا بنا کے خدا نے اعلیٰ مقام دتا جیندے قدماں تے سر جھکا کے فرشتے علیہ السلام دتا بشر نو لے بے خدا بنا کے خدا نے اعلیٰ مقام دتا جیندے قدماں تے سر جھکا کے فرشتے علیہ السلام دتا زندگی دے کے تے اپنے بندے نو رزق صبح تے شام دتا اے نیک و بادی تمیز دے کے دلاں دے وچ احترام دتا اے اچے نیویں دی ونڈ بڑا کے چا ہاتھ نصیباں دا جام دتا بشر نو لے بے خدا بڑا کے خدا نے اعلیٰ مقام دتا جیندے قدماں تے سر جھکا کے فرشتے علیہ السلام دتا
زندگی دے کے تے اپنے بندے نو رزق صبح تے شام دتا، نیکو پاتی تمیز دے کے دلاں دے وچ احترام دتا، اچے نیویں دی ونڈ بڑا کے چاہت نصیباں دا جام دتا، کسے نو ترے ترے دہاڑے بھکھا، کسے نو سو سو غلام دتا، بھیج کے کئی نبی مکرم لا الہ دا آکام دتا، اللہ پیادا میں تو وکھرا لکھا انو جھکی خاص ان خاص پیغام دتا، اللہ پیادا تو میری بخشش تے شاکر روی، آئے میرے بندیاں دا خیال رکھی، میں سوچ تیری تو زیادہ دیسا تو جھولی اپنی سنبھال رکھی، بڑی مہربانی بہت مہربانی بڑی محبت قدر بہت شکریہ مہربانی ایک نو غزل کا ایک ٹچ ہے وہ جناب کی نظر کر دیا جی رمانا صاحب ایک تھوڑی جی گھٹ رکھے چلو جناب ملک محمد عبداللہ زرگر صاحب، ملک عمر اللہ صاحب، ملک محمد بلال، عامر شہزاد، محمد اقبال صاحب، توجہ جی غزل دے چار شعر پیش کر رہے ہیں، محبت ایک سزائے اے ختم ہووے یا نہ ہووے، بڑی مہربانی بسم اللہ استاد جی بسم اللہ، کیا بات ہے اس لفظ محبت تے جیوں دی یہ دنیا کائنات پیدا ہوئی ہے، اے دا لا بھی چلدا ہوندا، اس دے اوتے لکھ لکھا بھی چلدا ہوندا، ہر باشعور انسان اس دے اوتے تبا آزمائی کیتی ہے، میں اپنی سوچ دے مطابق اس دا ایک پہلو پیش کیتا ہے، محبت ایک سزا ہے اے ختم ہووے یا نہ ہووے، اگا سائیاں دی مرضی ہے کرم ہووے یا نہ ہووے، محبت ایک سزا ہے اے ختم ہووے یا نہ ہووے، اگا سائیاں دی مرضی ہے کرم ہووے یا نہ ہووے، توجہ راہ صاحب ملازے دے حبود دربے چو نکلن دی اجازت نہیں، ملازے دے حدود دربے چو نکلن دی اجازت نہیں، اے شدت بے سوادی دی اے کم ہووے یا نہ ہووے، تیرا کم ہے مسلسل ہنج دے قطرے نو بغیدا رہو، تیرا کم ہے مسلسل ہنج دے قطرے نو بغیدا رہو، اودی مرضی او پتھر دل نرم ہووے یا نہ ہووے، تیرے ذمے تو چپ کر کے وفا دی جیل کٹتا رہو، تیرے ذمے تو چپ کر کے وفا دی جیل کٹتا رہو، وقت آپے دسے سی سر قلم ہووے یا نہ ہووے، ساری زندگی تیرے واسا معافی منگدیا راڑا، ساری زندگی تیرے واسا معافی منگدیا راڑا، کوئی جملہ اودے دل تے رقم ہووے یا نہ ہووے، محبت ایک سزا ہے ختم ہووے یا نہ ہووے، واہ واہ جی بسم اللہ جی، راڑا منور گاؤں ساڈے ایم پی اے، جڑا بندہ ایم پی اے صاحب دی آمد تے تاڑی نہ مارے مہمان نواز نے زوردار تاڑی جی، آج راڑا منور گاؤں سے بسم اللہ، پنجاب پاکستان کی بہت بڑا نام، رانا صاحب نوکر دا سلام عرض، ہاں نام مان دے جی ہاں بسم اللہ بہادر بانی رانا صاحب جناب، کیا بات ہے جی سر محمد یار بھٹی صاحب جناب، کیا بات زندہ باد، اور یہ حاجی افضل صاحب کتے ہو حاجی صاحب بسم اللہ، واہ جی رانا منور گاؤں صاحب کیا بات ہے بہت خوب، رانا محمد اقبال صاحب جناب دے پسر سیکٹری صاحب سلام جی، رانا صاحب مرے کدھر یا سنگا صاحب سلام جی بسم اللہ، تے بھٹی صاحب تے ساڈے دل دے ٹوٹے ہوئے جناب، کیا بات رانا صاحب سلامت رکھے، کیا بات ہے جناب دی گلا میں طاقت ہی تے نہیں ہے بھٹی دی ہیں، بھٹی صاحب زندگی ہو بھی مولا خوش رکھے، اللہ پاک والا سلامت رکھے، کیا بات آج رانا منور صاحب جناب بھائی دی تقریب دے بسم اللہ ویلکم، میں مالا لے گرامی جناب رانا غوث محمد منور غوث ایم پی اے ممبر پنجاب اسمبلی،
ہر دل عزیز شخصیت جی چل گیا مت لگو ٹھیک مہربانی جناب کیا میرے بھائی راڑا اقبال صاحب جی میں عرض کر رہا ہوں ساری زندگی تیرے واسطے معافی منگدا راڑا کوئی جملہ او دے دل تے رقم ہووے یا نہ ہووے جدا تو لج دی چادر نو او دے قدمی بگا سکیا ہے جدا تو لج دی چادر نو او دے قدمی بگا سکیا ہے انہاں کی اے تیرا جگ تے بھرم ہووے یا نہ ہووے انہاں کی اے تیرا جگ تے بھرم ہووے یا نہ ہووے تیری بخشش محبت دی فقط سائیاں دی مٹھے چے تیری بخشش محبت دی فقط سائیاں دی مٹھے چے تیرے ہاتھ وچ وفاوا دا علم ہووے یا نہ ہووے کیا بات بڑی مہربانی تیری بخشش محبت دی فقط سائیاں دی مٹھے چے تیرے ہاتھ وچ وفاوا دا علم ہووے یا نہ ہووے او دے ساڈے تعلق نہیں تے کوئی فی الحال رولا نہ ایک گل ساڈے شریکاں نو ہضم ہووے یا نہ ہووے تیرے واسا حیات اپنی حیاتی او دے نہ کردی خدا جانے تیرے حق کی سلام ہووے یا نہ ہووے مہربانی اللہ پاک تو سلامت رکھے بیٹا کی احتشام مووی آپ سبھاگا جناب بہت مہربانی کسے بشر دی عظمت پرکھڑی ہوگی نا بخت سوریا ویکھے کسے بشر دی عظمت پرکھڑی ہوگی نا بخت سوریا ویکھے حالات دی سڑک تے چلدا پھردا او دے ظرف دا پہیا ویکھے کیا بات تے ہکے عمل تے پرکھ حیات ہو ویسی کر وقت مہیا ویکھے اے اس بشر دے نال موتا جاندا تو صرف رویہ ویکھے کیا بات ہے مہربانی زندگی جناب بھائی دی تقریب دے مہمان نے خصوصی جناب راڑا مولا ور غوث صاحب جناب دی بڑی محبت چنگے کیتی ہو ایک دو کام آوندے ان بھاویں کریے پھول پر آئے تے واہ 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 کیا بات ہے پٹی صاحب چنگے کیتی ہو ایک دو کام آوندے بھاویں کریے پھول پر آئے تے لاجپال وفا دی لاج رکھ دل جڑے پل دل پھلک دے سائے تے تے خود غرض حیا نو قتل کریں دے مجبوریا دے چوراہے تے او جی لال حیا نہ ویکیا کر جید لگدی ہے سنگت نبھائے تے سنگت نبھائے تے کیا بات ہے اج سر کیا بات ہے بہت شکریہ چنگا خون حیا سیاپ دار آندا ہے ہوے بے شک کئی انسان اچھے خون دی پہچان چنگا خون حیا سیاپ دار آندا ہے ہوے بے شک کئی انسان کیوں فٹ لاسی رتیاں ماسیا تائی ازمائش تے ہر میدان تے کوئی لازم نہیں اے وصف ہوے بھائی کسے وقت دے شاہ سلطان اے تخکا چھاڑیا لبدا ہے بس کوئی کوئی بشر جہاں کوئی کوئی بشر جہاں ہے یار بھٹی باز پر زوردار تاڑیاں یار صدا بیٹا حاجی صاحب کیا بات ہے حاجی صاحب رمانا صاحب کیا بات ہے اللہ پاک تو سارے سجدہ لو سلامت رکھے اللہ صاحب جی کیا بات ہے کدی
ਸੰਗਤ ਦਾ ਬੂਟਾ ਪਾਲਣ ਲੱਗਿਆ ਉਹਦੀ ਲਸਲ ਨੂੰ ਵੇਖ ਲਿਆ ਹੈ। ਸਰ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਕਦੀ ਸੰਗਤ ਦਾ ਬੂਟਾ ਪਾਲਣ ਲੱਗਿਆ ਉਹਦੀ ਨਸਲ ਨੂੰ ਵੇਖ ਲਿਆ ਏ, ਕਿਉਂ ਇਹ ਸੱਪ ਪੱਤਰਾ ਹੇਠ ਲੁਕਾ ਲੈਂਦੇ ਗੱਲ ਜ਼ਹਿਨ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖਿਆ ਹੈ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ। ਕਦੀ ਗੋਡੀ ਕਰਨ ਦਾ ਸ਼ੌਕ ਲੱਗਿਆ, ਪਹਿਲੇ ਸੋਟੀ ਮਾਰ ਲਿਆ ਏ ਜੀ, ਇੰਨਾ ਮਾਫ ਹਯਾਤ ਕਦਾ ਨੇ ਕੀਤਾ ਪਛਤਾਉਂਦੇ ਨਾ ਵਧਿਆ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ। ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਬਸ਼ੀਰ ਗੋਂਦਲ ਸਾਹਿਬ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ। ਠਿੱਕਾ ਪਵੇ ਲਸ਼ਾਲਾ ਸੋਣੀਆ ਜਾਈ ਤੇ ਦੁਸ਼ਮਣ ਹੁਸ਼ਿਆਰ ਹੋ ਬੈਂਦੇ। ਲਿਆਕਤ ਸੁਣ, ਠਿੱਕਾ ਪਵੇ ਲਸ਼ਾਲਾ ਸੋਣੀਆ ਜਾਈ ਤੇ ਦੁਸ਼ਮਣ ਹੁਸ਼ਿਆਰ ਹੋ ਬੈਂਦੇ, ਜ਼ਰੀ ਵੇਖੇ ਤਿੜਕ ਦੀਵਾਰਾਂ ਤੇ ਵਿੱਚ ਵੜ ਕੇ ਪਾਰ ਹੋ ਬੈਂਦੇ, ਤੇ ਨਫ਼ਰਤ ਦੀ ਜੰਗ ਚ ਰੌਣਕ ਹਾਲੇ ਸੁਲ ਸਾਲ ਬਾਜ਼ਾਰ ਹੋ ਬੈਂਦੇ, ਪਿੱਛੇ ਮੁਲਕ ਹਯਾਤ ਅਫਸੋਸ ਕਰੇਂਦੇ ਜਦ ਕਤਲ ਪਿਆਰ ਹੋ ਬੈਂਦੇ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ। ਵੱਡੀ ਔਖੀ ਏ ਸੰਗਤ ਸੰਭਾਲ ਕੇ ਰੱਖਣੀ, ਇੱਥੇ ਕਦੀ ਕਦੀ ਬਣਦਾ ਜੋੜ ਨਹੀਂ। ਵੱਡੀ ਔਖੀ ਏ ਸੰਗਤ ਸੰਭਾਲ ਕੇ ਰੱਖਣੀ, ਇੱਥੇ ਕਦੀ ਕਦੀ ਬਣਦਾ ਜੋੜ ਨਹੀਂ। ਏਡਾ ਸਫ਼ਰ ਹਯਾਤ ਆਸਾਨ ਨਾ ਸਮਝੇ, ਹਰ ਕਦਮ ਤੇ ਮੁਸ਼ਕਿਲ ਮੋੜ ਨਹੀਂ। ਤੇ ਇਸ ਕਮਲੇ ਸ਼ੌਕ ਦੇ ਲਾਗਾਂ ਦੀ ਉਹਦੀ ਖਤਮ ਹਯਾਤ ਨਾ ਥੋ ਨਹੀਂ। ਜਦ ਜੁਗੀਆ ਵੇਚ ਕੇ ਲਾ ਪਵੀਏ ਉਦਾਂ ਵਾਜ ਆਪਣੀ ਦਾ ਤੋੜੇ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਕਿਆ ਬਾਤ। ਸਭ ਖਾਨ ਬੱਟੀ ਸੋਹਣਾ ਬੂਟਾ ਸੋਹਣਾ, ਦੋ ਸਰੂ ਦੇ ਬੂਟੇ ਬੱਚੇ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਹੈ। ਚਲੋ ਹੁਣ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਆਪਣੀ ਆਪਣੀ ਸੋਚ ਆਉਂਦੀ, ਅਸਾਂ ਲਿਖਣ ਆਉਂਦਾ ਅੱਗੇ ਸੋਚ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਆਪਣੀ ਆਪਣੀ। ਦੋ ਸਰੂ ਦੇ ਬੂਟੇ ਗੱਭਰੂ ਜਵਾਨ ਨੇੜੇ ਨੇੜੇ ਖਲੋਤੇ, ਪੂਰੇ ਦੀ ਹਵਾ ਖੁੱਲੀ ਹੋਈ ਹੈ। ਇੱਕ ਝੂਲਦਾ ਝੂਲਦਾ ਉਸ ਨੂੰ ਬਾਈ ਗੱਲ ਵਧਣੀ ਪੈਂਦਾ, ਦੂਆ ਝੂਲਦਾ ਝੂਲਦਾ ਉਸ ਨੂੰ ਬਾਈ ਗੱਲ ਵਧਣੀ ਪੈਂਦਾ। ਬੜਾ ਪਿਆਰਾ ਜਿਹਾ ਮੰਜ਼ਰ ਹੈ, ਇੱਕ ਬੰਦਾ ਮੰਜ਼ਰ ਵੇਖਦਾ ਬੈਠਾ ਤੇ ਰੋਂਦਾ ਬੈਠਾ। ਸਰੂ ਦਾ ਬੂਟਾ ਬੇਲੀ ਨੂੰ ਮਿਲ ਕੇ ਪਿੱਛੇ ਹਟਿਆ, ਉਸ ਦਿਨਾਂ ਦਿਨ ਉਸ ਬੰਦੇ ਤੇ ਪਈ ਹੈ। ਸਰੂ ਦਾ ਬੂਟਾ ਉਸ ਤੋਂ ਪੁੱਛਦਾ, ਹਾਏ ਅੱਲਾਹ ਦਾ ਬੰਦਾ ਤੈਨੂੰ ਸਾਡਾ ਪਿਆਰ ਪਸੰਦ ਨਹੀਂ ਆਇਆ? ਉਸ ਆਖੇ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਪਿਆਰ ਬੜਾ ਪਸੰਦ ਆਇਆ। ਉਸ ਆਖੇ ਤੂੰ ਰੁੱਲਾ ਕਿਉਂ? ਉਸ ਹੰਝੂ ਵੀ ਪੁੱਛਿਆ, ਹੰਝੂ ਪੁੱਛ ਕੇ ਸਰੂ ਦੇ ਬੂਟੇ ਲਵਾਦਾ, ਤੂੰ ਸੱਚਾ ਪਿਆ ਝੋਲਣਾ ਹੈ ਤੇਰੇ ਸੱਜਣ ਦੇ ਕੋਲ। ਤੂੰ ਸੱਚਾ ਪਿਆ ਝੂਲਦਾ ਹੈ ਤੇਰੇ ਸੱਜਣ ਦੇ ਕੋਲ। ਲੈ ਸਰੂ ਦਿਆ ਬੂਟਿਆ ਚਸਾ, ਸਾਡੇ ਲਾਲ ਤਾਂ ਲੱਗਦਿਆ ਹੱਦ ਕਰ ਛੋੜੀ, ਤੈਨ ਕਿਹੜੀਆਂ ਖੋਲ ਕੇ ਦੱਸਾਂ। ਤੁਹਾਡਾ ਤੈਨੂੰ ਵਸਦਾ ਵੇਖ ਕੇ ਲੁੜ ਪਈ ਹੈ, ਅੱਖ ਚੂ ਸਦਰਾਂ ਦੀਆਂ ਦੱਸਾਂ। ਜਦ ਅੰਦਰ ਹਯਾਤ ਸਵਾਦ ਨਾ ਹੋਵੇ ਕਿਵੇਂ ਕਮਲਿਆ ਵਾਂਗੂ, ਕਿਵੇਂ ਕਮਲਿਆ ਵਾਂਗੂ। ਮਿਹਰਬਾਨੀ, ਜਿਹੜੇ ਗੱਲ ਕੀਤੀ ਸੀ ਨਾ ਤੇ ਸਰੂ ਦੇ ਬੂਟੇ ਨੂੰ ਅਰਮਾਨ ਲੱਗ ਗਿਆ, ਉਸ ਆਖੇ ਯਾਰ ਮੈਂ ਕਿਸੇ ਦਾ ਦਿਲ ਦੁਖਾ ਬੈਠਾ। ਮਿਹਰਬਾਨੀ ਬੇਟਾ ਜੀ, ਸਲਾਮਤ ਰਹੋ। ਸਰੂ ਦਾ ਬੂਟਾ ਉਸ ਤੋਂ ਮਾਦਰਤ ਕਰਦਾ ਹੈ, ਸਰੂ ਦਾ ਬੂਟਾ ਦੁਆ ਲੈ, ਤੂੰ ਨਾ ਘਬਰੀ, ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਸੱਜਣ ਮਿਲੇ ਸੀ, ਰੱਖ ਦਿਲ ਚ ਯਾਰ ਤਸਲੀਆ ਜੀ। ਮਾਲਕ ਆਮਿਰ ਸ਼ਹਿਦਾਬ ਜੀ, ਠੀਕ, ਤੂੰ ਨਾ ਘਬਰੀ, ਅੱਲਾ ਤੈਨ ਸੱਜਣ ਮਿਲੇ ਸੀ, ਰੱਖ ਦਿਲ ਚ ਯਾਰ ਤਸਲੀਆ, ਮੈਂ ਵੀ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਡਹਾਂ ਨੂੰ ਮਾਲੀ ਤੂੰ ਹਾਜੀ ਮੁਹੰਮਦ ਜਨਾਬ ਸਰਕਾਰ ਸਲਾਲੀ ਤੂੰ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ, ਮਿਹਰਬਾਨੀ। ਮੈਂ ਵੀ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਡਹਾਂ ਨੂੰ ਮਾਲੀ ਤੂੰ, ਕਈ ਸਾਲ ਮੈਂ ਰੱਬੀਆਂ ਚਲੀਆ, ਤੇ ਜਦ ਸੱਜਣ ਹਯਾਤ ਗਵਾਹ ਨਾ ਵਸੇ, ਬਖਤਾ ਦੀਆਂ ਫੁੱਟ ਪਈਆ ਕਲੀਆ, ਹੁਣ ਦਿਹਾੜੇ ਚ ਪੰਜ ਪੰਜ ਵਾਰ ਮਿਲਿੰਦਾ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀਆਂ ਚਲੀਆਂ। ਕਿਹੜਾ ਦੋਟ ਚਸਕੇ ਚਾਹੀਦੇ? ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ। ਦਿੱਲਾ
آخری شعر دی اے ناصر توجہ دلا نیت ملاقات دے چشکے چلا ہے ڈاڈی لگ دیا اوتر لائی آئی اجا دو دو سارے گزرے ہیں ہن با کیوں سے آئی آئی ہائے ہائے کیا بات دلا ملت حیات غریب دی مندا کد مار دی سائیاں ڈھائی آئی ہن میں کیوں وا لے سجڑ ملا دے جان سینے سامنے آئی ہائے ہائے کیا بات کیا بات اپنی حاجی صاحب اپنی پسند آخری شہر جی ڈوٹ کرے زندگی مک گئی سچ اللہ کا کوئی دسے ہوئے نہیں کیا بات تہاڈی ڈھونڈ کرے دیا زندگی مک گئی سچ اندر دا کوئی دسے ہوئے نہیں ساڈے لوڑ حیات پیاسے رہ گئے سکے ہوٹ بھی تر کتے ہوئے نہیں تے میں تاں اُدڑ بھی تہاڈے سامنے ہاں او مینوں لڑ دیا کیوں نہ پیو ہوئے نہیں پیچھے کمرہ لمبڑ دا کیا فائدہ جدا جیندیا سائی بڑے ہوئے ہائے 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 یار خوشامد نہیں بھٹی واسطے زوردار تاڑیاں یار واہ جی واہ جی بھابا دیاں بھٹی. Thank you.